درود و درحبت شرپند چارو گوزارو کا منای ساخ خاموش ارندو جاگان اشتیت و شدراو سلامت باتت امروز بحارا باتت گمو گردتی مگن داتت شرپندن شاعریه تها یا شاعریه پیڑه تها دو چیز باز کارمرز کنک بودتا یکی آمد و دومی آورد که یه شعر آمد بودتا یا یه شعر آوردی آورد بزن آوردتگین و اتکگین بزن آمد آوردتگین و اتکگین دو شعری گال بندن افلاطون ساچشتے از میں تہا امی لیکے منو گرت کے یا خیالی یا چیزی طرح وط وطی نیمگا بکشی آئیے نزا شاعری ایک انچین ساہتی کہ مردوں ہی تہا گار بھی تو وطی اکلو زان تا پا دمانی بشکوشی شاعر اروا دیویانی دستان ای لیکے مولو مراد ات کھگین بزا حامدند اشیه برلا پا بازیں نگکار ازما سمائی ارادگی و پشیح مرابندیں وڑیا صرفی و نووی کاری لیکن دوسرا صرف و نو اما زانشت بزن علمت کے آئیے تہا لبز و گاردانی جوڑشت پرشت و پروش و آہانی گشگو کارمرز کنگے رہ بند گشک بھی تو بود کن کے دیم تراغا مارا مورا سے تمائشی سرا گب جنے آمو کیز بنوکی دروشما یک سمائی انر کاری نما گب جن اتکگیں بزن حامد بزن شاعر مجگا انچو اناگتی ایالی بیئے تو نوشتہ کنک بیبیت او آورد تگیں بزن آورد بزن گو مزنی پیگرو جیڑ گیا شعری نوشتہ کنک بیبیت نما ایدوینا کمی انگتا گیشین آورد تگیں بزن آورد اتکگیں چھپن نمائدہ کمک زوریں چا ڈاکٹر یاردہ دے کتاب لبزاں کی گال بندہ کہ یہ تاقدیم سینزدہ چاپیں تو یہ کتاب بلوچستان اکیڈمی تو ربطہ دوہزار دوازدہ چاپوشن کتا ہے ڈاکٹر یاردہ چی گوشیت یہ باروا بزاں آورتگین یا آوردے بارہا کہ اتکگین چپیں تو وادی لچکار پا زور پا نیت و ارادہ چھوٹ تو پھگ ریا رند کے چیزیں بھی نے بیسیت آئی ارہ آورتگین گوشند کہ باز برا چھوٹ جتگین و آورتگین شیرا اے بھی سرپت بند پرچہ کہ شاعر نندیت بزن لبزان چند تو نزکاری رید و پیشرت جوڑ کن گوشند کہ شیر ہمائند کہ وحت بھی آئید بلی نہیں گھب پش نہ کب تک آورتگین و اتکگین دو تبند شیر شیر بوا گلوین کسی چھوٹ جند یا بے سمائیا کاری تھی اشیا بستاری نیست او امیر انگا دیمترا پدا کسی ڈاکٹر ایارداد سرحالا چوگیشی نہیں تو گوشید کہ این شعری گال بندی افلاطون ہم گشتک کہ شعر چا در نگیبا کہت مردوں میں کہ اوش روت نی شعر کہت دا آئیے وطی سماو زانت گورن شعر آئیے نزی کا نئے لاتے شرگدار و شاعر امی گوشند کہ شعر یا شاعری سماو اوش چیزی دا کسی اوش و سماہ نبید شعر نوشتک کت نکن اتکگین کے اشیا فارسیا آمد گشن چونکہ باز برا شاعر گشن منائی شعر آمد بتک بزم بی چڑ تو جیڑ گائی شعر اتکگ او من نبشتک بھلے تب زانشتکار بزن نفسیات زاند گشن کہ ای آیا لو گب پیسرا چا دلے اندیمی درا ہست بتک مو نرست گی کہ وطا در بکت مرچی اناگا پتو بتکو کب تک اتکگیں ہوا شہرند کے ناگتا شاعر دلا بیئے تو بی چر تو جیڑگا شاعر اشیا بوشی نو شمس رمان فاروقی گوشگند کے شعر میں ہاورد ہے کہ حامد اس کا فیصلہ اس بات سے نہیں ہو سکتا کہ شعر ہے ساختہ اس کا فیصلہ اس بات سے نہیں ہو سکتا کہ شعر بے ساختہ کہا گیا یا غور و فکر کے بعد آورد اور آمد شعر کی کیفیات ہیں تخلیق شعر کی نہیں بازیں نقدکار ہمیں گشگند کہ ہما شعر کے گوں بے چھڑ تو جیڑگا نوشتہ کنک بھی تھا یہ شرکی نہیں ہے تام و وشترین او ہمیں آمد گشگ بتل او ہما شعر کے گوں چھڑ تو جیڑگا نوشتہ کنک بھی تھا آوردن بازے نے یہ دروارا ہوں دند کہ آما شیرک کے چا انگورا وط پٹی تا آچا آ شیرگا گیشتر تام دار بیت کے پزور پرنچگو درکنگ بھی بھلے باز وادا گوشے دھیلے گپ پہ مننگا تھیار نہ بیت اول با یہ دروار کے دیک بیت یہ لے کہے بارے لاپند کہ آما شیرک کے انگور وط درچ کے سرا پہتو بھی تو پٹی راستے کیا تام دار تیر بھی تو پا پہتو بوگا آمی انگور وط جن
भले चरी दरवारो लेखा दराबीत अमाशेर घीष्टिर पुरासरो वशो जीवाबीत के आगु पिगरो हयालो जीड़गिया निविष्टा कनक भी चुबुतकन के बाजी आयाल शायरे मजगा च फेसरा जायश कुतन वादिके शायर या मूरसी ता आमी हयालांगुन लफ्जानी मोहरगन कमाए शेर तहा दो अर्जशीन चीज बन या कि आयाल दो मी लफ्ज आयाल बुतकंद के अनागती शायरे मजगा सर बिकशन भले लफ्जानी पूछा के गिचेन कनगा शायर हल्लम वहद जन ये बुतकंद के यक इंजीनियर ये मजगा यक बुरजुबाला ही माड़ी ये जोड़ कनगे नक्शा आ ये मजगे तहा जोड़ भी भले चूस छू बुतकंद के गु नक्शा जोड़ बुआगा माड़ी चम्मानी दीमा मेक पिपित संग पार संगो रेदो पेशरदानी गट्ठो गरांचा जिंदगो सलामत दराहगो पदा दिल तबे लफ्जानी गिचेन चुशें अरजानी खारी नहीं अगा यक्रोचिय खार यक साहतियता कनक भी ता लप्ष भी वर्जली बारवा गुशित के वादी आईया शेर निविष्टा कुद तवाजी रंदा आईया बुर्रो बेन कुद ओ आईये गुशगत के शेर अंचू पलगारक विविध के अंचू मम वती बदसूरतें चुक्का चट्टी चट्टी तो पलगार कर शर्पंद मर्सी हाथुरा अमिंचु बसंत मन ही निविष्टा के नवीसगा अच्छा कुमक जुर्तगत ये किताब ही किसी शुमा हम बुआनित प्रोफेसर अनवर जमाल है अदबी इस्तलाहात के 2017 नेशनल बुक फाउंडेशन चापुशिंग बुत्ता को दोमी किताब लफ्जा की गालबंद के आर डॉक्टर यारदा देगी कि बलुस्तान खेड़ी मिया चापुशिंग को थे 2022 मर्सी हाथुरा अमिंचु बसंत वती कस्तरे सा खामोश मुकल बिल्ली ताकि हाँ बंदी मैं पालू हिस्ट्री मेकर बलूची लाइक शेयर सब्सक्राइब बटन